العالمين وصلى الله تعالى وسلم على رسولنا وسيدنا محمد وآله وأصحابه أجمعين. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله أطيعوا الله. أما بعد ثم السلام عليكم ورحمة الله وبركاته. دال سيدك المساري دال وي قابا مارخ الله قابل دادية صدير الله وين خوج وين سخوج وين كيف بارجنش بارجوج وين تسوج دق دكاج دق الله دجلات يدني من الله تشخان ازدال دكاج دال نعمة تجوين الله تدولج ده هات قوان قيمة دنشو ودكا ودنشو الله ليلداشو دقه دكاج قديل يرخا نزبولج كردولج وقوسخن والدال قاستا إمام غزالي شو خذ وقت ودنيا شو دال وخلق إنساني ليل بيج بولج بول إلي شوختو يخلق مديز قوان قيمة دين شو يوحدين دن قيمة دين شو خلدي زر غيدقش دنيا شو دال وخلق إنساني ليل بيج بولج بولخن إلي خوالو وقتو قيمة دين شو مشت بول ليل بيج مشت غلق ليل ده الله هو دنيا شو تسو ناهت كرست بوصل ناهت ثانية دال ليلبش بوش قخيت من سوقش إلي شو خوالوين يوقتو قوان قيمة دين شو دال مل قخيت ميخو خوق ثانية تاق دال دي دكاجن دي تصادر دات سوى القرآن وين بلقل باقز وين تعودوا نعمة الله لا تحصوها يخدال دال شو اش دال دكاج دال نعمتج شو دقر ديت صار مبارن بيديتش نتقاش باتشن دقر دول داتشان دقر دي عدد داتشو يوخ الله دنيا ما دولش فوردنغ شاقدش ودنيا ما دولش حنغ قوالن بش إذا مثل اتز صود يقش تداول دول ديكاش داياز دي دولش داياز دي عدد دات اجيك اجيج واج داياز دي يعني وارتسال بالدقام قاش الدرك أو دس الدرك قرآن ديال الماج ديال نعمتج شو بسيد ولدلج تقوين بصل بنجح وين نيستر أصدق نعمة الإسلام أعطوه وبصل بنشه وين نيستر ده الله وين أجد واقع ديال وجلدك أنا أشوف دنيا نشوف ما ويقيت الدات واش ديال وجلدك الله مال وقت ده أنا أشوف دنيا نشوف وين ديال وجلدكنا قوان قيمة دين شو مرخوبات ودنيا نشوفه بصو الدين تهدولجه ويليل رغا ويقيتبج وينخلج بالباقة بالبيد قيمة دين شو مار برغو بلجبات أدما أصبح هندولجه قوان قيمة دين شو مار خامة ددز أدما خود دات دال شيخ ديك ملواقنت آتا نعمة الإسلام ويبصو دي حق الله هندولج يسخن وش دال لامز ديتويج سلامزن خلج بولج بول مال قاش دوي الله اشتبو قخيت من وجداله ومارخي بوت قابت وي رمضان بوت ومارخي بيتن دزل قاشيت وي دال اشتقدولج دولش عبادتي دزل جيت عبادتي مالجي يالجي قاش دوي داله بوصل بخور باحندولج يدني نلقى شاج نلقى خان كرسنا ماركا بتش قوان قيمة دين شو تسمارخي مال برجو باتسان هني هالش ديالك تيجي باتش بوصل بين شو باتش إسلام تساني دال دك ديا داتسان از نعمة الإسلام يا داتس ناهجا التصور باهم دلجة ملت صار عمل عبادة دوي قوان قيمة دين شو تنتهي برجو باتسان شو ده الله ويبوصل درد اجد واقع دلجة نعمة دال القرآن شو بسم الله يمنون عليك يهدى ويبهمرك ناها عم خيطوخ شاش بصد بزاحون أولو بالتشي حون دقدش سنة شاش خيطوخ ناها قل على لا تمنوا علي واشسون دي دق داتشان واشسون دي دق داتشان على تناهك بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين بعد الله دق داتشان الله دق داتشا نهو بصل بينشا شنيز درا واشسون دي دق داتشا تهدان دران اجناق تخلصن داو تساري ديكا برجدها بها اسلام دي دوات در يبصل دين محمشت تيالشي قونهش ثاني سيدو علش داتشا دي
يقول هجا چاردش داتسيدي يقول هجا شاشكر تودش داتسيدي نابرت أودنو تابنخ أودنو سيدوش بنخ دا اقدر كيرتر در اقدر لهم يا در دنو فوق هنياكو فوق من ياكو فوق يا ايش داتسيدي ايش دين داتسيدي كنا تسو يا اخي دكيرتر دولش تسو يا هردره بسو بولش قونا ولش تسو يا هرتدره تندو حلو ولش حدين اسلام دي داك آلز داوريا صوتن آلز أنجو تا حاقل يسق مهنيز آل تربل آل شاوتن قمالة جينا داش خج حاقل يدتن قمالة مدرس تولج ارسمت لا شك خنوز تربل آل سألي أنش قمالة ده يده يا إسلام ده قونا خش ثاني دوز مغيثلج أنتسو يا إسلام ده قونا خش ثاني دوز مغيثلج هم يحكو من يحكو دليل دور أن نابرت دي دوزلج أنتسو حلها دي دوزلج إزليدر مولد أخود دشانه جو حاق اللي قمنا ديز مس زامن جها آلم ناخ داش حدين تاق يا إسلام دي بحن دولجة توا بصد نا بقوان قيمة دين شو دنيا شو دياق البرج نيسج حمن تيه برج كرس نخ تديالا تيشا باتش بول نخ دنيا شو اجمل بول شان صحوزش صلعمي باتش سن برغت باتش يدنيا داخل صداق قيرتج يدنيا قلدي غيرتج شاش دنيا شمالي قياق صار شي سن شي دقا برغت باتش هات قوان قيمة دين شو دال مرحمة الله وين مخارة تيجي داق عازب خدتان شنا داق وزلو قاش صار دنيا شو بيش برغت سبالش قوان قيمة دين شو هات داقش خلوان شو بالي شو خبوش هات بصوب دين ثاني شي بص شي نقط شي واخر شي ايوه دنيا شو شي يوجد مرة وزريني بصوب دين ثاني ايمان ثاني سوق طايش دنيا شو حصو واقج والها ترى يلي يتسنج شي سن برغت ولش ديالس او خزولش دوك صلع دولش دوك اجا دولش دك يلي جوت كرسنا هاموز بيخل مقياتش سن برغت ولش يقصو قام قيمة دين شو يقضاء الله يبصر سجد قاشجر دا القرآن شو بسم الله ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار سقوان قيمة دين شو إن الله بولش نه يسمع البهج الدنيا شو كيس دوك رزق باهم من جاه تتحمل جاه سويالج حاجج ياق بصل بليد نخ حاجج يعاش خوك الدنيا شو خني يولج الحاجج دعيان نيجتر برغت بان صلوا أمي خب ياق قوان قيمة دين شو يسمع البهج بصلنا تحتاج تلو دقة عبادة دات سنباهم باقة بيان يسمع شو الدقة درجة ويان يشيد اللغة بيان زاوستي حاغي يا خجد الهم خد داتش شو يسمع نصبو نخمق بان سمق بان والله برجع غدوش شاميتش بيتش تنسانية اشتصلوا من خب بصدنا تجري من تحتهم الأنهار شين كالخر خش أو خجول جولش يسمع بيش مشكا خباش وقالوا أدتسر الحمد لله الذي هدانا لهذا دل بقواستم ويسخن ولدي القواستم بقخون ودكان شو تخنيس ديا غانا سوما كيف لريا تخون خزا بياتش دول نعمتي دكي دك أتخنيس ديار برغت ديهات أتخو دل بقخون قواستم أنيس تدش نيسلو داتر خو وانت تخان وي تغن وينش تبوش ناها تحاقل داتر قواتش خليت سهامن قوان قيمة دين شو هو ياخد دوز الحمد لله يسمو hani alçı tahmin ve busud denen bol peyde dal ve busud de kalla halar peyde çıkar ketbe böyle tahmininiz habu çırak markat söyleniz da İbrahim ne yapmıştı ve busud ya yapmıştı be xuddi ya xaldol qaylens doluz çamın sane tişanah diye قال قيمة دين شو يسمى لنشكا اشتياخ الدنيا يسمى البغاشناخ يعني داو قرآن شو آولا تسوقتي شانخ دوي تايزر اخيزر شو آو بيغمروز آولا عليه الصلاة والسلام تسوقتي شانخ دوي اشتوي تيشا خلر بهم دولجي وين بدين حمداتس صدوحو دنيا شوحو كيت مدد سهمن بيدنا كيت داتسوي داول زاخي هات قوان قيمة دين شوحو ازوين كيت بارجش بديشي تاقود دي اندلاش ناخا تيجي تشاهد دتسار وسخن ولدي الخاصتم بهونا وبصوب دين جا دنيا شوح اسباي مرويتا او دين جا نيس بيا از رمضان بوت فرز بيا از ماه قابل بيا
ونعمت شو تخونيس دلو ديال خون خواستن ب أنيس لا ديتر نيس لو داتر توشي جاهد رسولنا دال زاهد دو شارات ساتساني قول دول دويتسان تان زامن جاه پیغمبر عليه الصلاة والسلام زامن جاه خنت زب جارجشت بقوة يجبول نخ تورة الثانية عمل يجبول نخ موسى پیغمبر دسا إنجيل الثانية عمل يجبول نخ عيسى پیغمبر دسا الششيد تخده ششيد جعواده ششيد نغبال بيت كيمدن شو باقة خبيا هجه اشتار كل شيء تجي شيء دسر يغر قرنا يداوي پیغمبر دسر يغر من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ما قال دنيا شو كان ديالت يمدلا الله تصير بيمر بقية تنا عمل يا وصل تنا عمل اقتحم غير او تنا يوج عمل مشتخل هذا مارخ كاستا يعمل حلال خدشه تقري ياج عملير موتر خيتر دواج عملير الله اجد دقه ديزج الحمد لله ري دواج الحمد زامي دواق شي ثاني موتر خيتر دواج الحمد اجد دقه ديزج عمل ازي طبعا يا مارخ عاد قدر عباده تشتيقير ازري تسهل او تخدلي لامز غاري دايشه ناها موتي ديشه لامز مارخ قطاز يعني ناها موتي قابشه ناها دقيق يعني شو تها خيم الله الحمد لله أنبتس تدو اسخيت سمولش حمد سدوش قيل قوتش اشتسو دماغ قابل دا شق يالش سجى ري خلطك موتر حمداتك قوتش اوتش اتدو قيل دا ايش هاس دا تجي شيء تما اندس جي ديال دوح الله بحمدلش مار قحمن دوح قابش خلط ازمار اصبح دولش ديز الله ازمار دق ديزر اصبح دولش ديز تولو بولش بالمال ازمال خوتسن يرو مال خوتسن يعني دالس حات صبر ازمال سوق بتوخ دال از ايش لبز دنيان بتشاج مثلا представитель вейт ويميخ كاسو تجدهش حويت بريت دياشناها مثل قهوة دوالدش так цеекере цашеве отличится да цан осот долгес чох подчаху аз эшлу до цан сот эшто мо есхмож дала цмал галуш малекиште цан боож бо мал фупсохош паймер царава цан боож бо мал долго цбакож اولياش قولت цан боож бо мал долго цбакож у мархи гах боож бо мал аллах шик бутапс эшлу бааз зохдал از دیالوا چاتن بارم خاص بعده تنز باق بلگه از مالن جهاد دز بلگه مارخه و این گوش داخل دز داوی باقی هتن بز و امت هنیاج قدر دو امتش سنه حلق امتش باشرش که داخش خمتش خو باشو دی باشو خو باشو ور باشو داخش خم سبو نوی زمان جهاد چته پارش خانش لاتش یون در حدید دو عمل عبادت خانشو حق از کی خود دون در نه خانش لاتش خبر بهم دلش دال وی پیمرا دی دک دز ازگ یو زمان چه عبادت حد چه چه باشرش که عمل عبادت دیش نه خوش مال دخو مالش از الله و این بیقم و چون الله دال چن عملیه دکه مارهکه با مار دیاسته وی داست دو مارهکه عبادت دشان آنیا چه پیمر سنت دست پیمر و علیه السلام داستش خمتس دینا سنت عبادت دیدوی مار داستت عبادت دیدوی چونتی ها لامز ایست عبادت دیدوی تخنو حجو حدیه که عبادت شده هنز اشتت عمل حایش خنو القول ما اول وصد إن الله أسخلج إن الله مدير درجة هامشته الله فلنحيينه حياة طيبة سنة دولش دول خذ دولش دول شو آخر ثانية واخ وني واخ يدمو أخذ دام دنيا نشوف قيمة دين شو واخ يدمو أخذ ولا نجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون دنيا نشوف صار حدا يشخن دولش دول دنيا نشوف سو حدا دولش دول شو دكيش حما باغش بولش بولش مال له دقو مال مباحث نخدا ايش تسخلج داخ بلد الله بصدنا هادر طبعا البيغمبر صلى الله عليه وسلم شي قد على حاجات يلشنو تامشين بقيان سو اندلاش سجي بوخ تامشين بق اندلاش بصف سجي بوخ سن موضوع دول حمسن ديكن بقيان ما ده سنة سكتوين بصف سجيك سكتوين بالبين متك خلج ويسخنو دال حقوق رقي سكتو بالا يعني شو صابر دتش ياق يال خلصن ما قاعد سن برتو يج الحمد لله دال خاصة بقيان سو دل خنبش سبرتو انتها
تن مالخوتن تامشين بق خلو يوغي بيت بتن أطو يوغي بيت بتن يعني بوصل سجاب ويبهمروا عليه الصلاة والسلام ويا دا تهم ويا ويمخار نعمة شو مدية يقبروا تونجمين ناهج قش ناهج قش قمشكا تهم دنيا شو مل خلباق نخ مل إلمنتار نخيدواتش مل نخ كستوين دا الآن دقياتش غيني شو نسيومك تا أفريقيا از خیدا قج روم جاخت گیچه و هنجه مارخی بود دبیان شد هذا برت ده ان شاء الله دال اندل یفتو هم گل ده تجي لیلش بول نه مالش بخن تجي داده تا واش دیال شی ده از رو یاخت گی خوجاق خوزلت از حشدوچ متی از خیدا تا المو تخن وينه ما شو دلي خيلش بارج حاضق شو تا ازدي دار مغرب وين اوتش دال خاط مخاطل دال واقف تا مسك باكش خل باكش قش ماكش نيا خلونش برجيش دال خاط مخاطل دال نعمت علي نكزدق نستراجع وتدش حمنا متك نسلق وين سموش حمنا بايمر وآور مدير عليه الصلاة والسلام دل بقواستم يوين نعمت دنج الشيء اشقي بيار اشخل ترحل اشتقوت ديار الله مري ويهال توا ديار الله هو نويج الحق ديار فت خنبر ويخنبش خليها ويتشوخ دال حق الله خات حمدات تاك يبصو ده حقواتش ديار بايمر تهر حجول دجول خخاني زي اسلام دي حقواتش ديار تخن وين برگوش تي بار لامز تس مارخي تس ساحة تس زغت تس ديك قلوجو ديك حماش تس ددزا يدي قواتش ديار ديارنش ديناها تحر ديسات علي اوتو تبوج ناغز قرن آية اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي يا آية تخن يخ الله هو إذا عرفت دينها بس ليدني تحر بيمرو ديا حجول ديز دنيا شو شووش خان شو تحر حجول ديا دات شو تحر بيمر دقل خال عليه الصلاة والسلام تحر دين آية تقال يخدال تخن إسلام ده حقواتش ديا يا موسى يخدال полностью массыши дыдза хам аттуға цедезиш хам адаққа цедезиш неғ хайқылыш хозде цедезиш неғ хайқылыш туаде цедезиш ислам де дыдза халгыза я мусо сей неъмат сей дик хақуачиш дят ашан дыдза дик дят ашан охдал так из айт деса чотахар вай пеймар алейхиссалату вассалам цахажолугаха ба инкла усхақа саадат пеймару أو الإسلام دي حقواتش دي أداموس تن حامر تدال دياش تدكنا باين كلا أرسحقا تجيش سادة بيهمر عليه الصلاة والسلام تحجولك تاخذنا ويشين شو دره يسخير داق من قال بقير أخكن زعما نيسان اللي ويتها موضوع شرج أخكن زعما خلوا يوشان يعيها يوشان أجد داخ يوشان وين يرديش لي الله هو عبادة يرقاب بزرق كله دالتت ويشتي على شيء يرشت خلوا نعبر شام شبو دجا وحمن ثانية دل بقواستم خلوا ملخو مال بقى خوك سوريان اشت نجد دولج اشت علاج ولج خلوا حق دشانهن أنا دال قرآن شيء ويتركم واتش خلدز ملا دوش هم بسوب سجى شين حلقش دوش همنس أولو دوش همنس آر دوش همنس ملا كتكليزمت ملا تبين بالانس ملا تبين حديثانس تركم واتش خلوت حق اللي هو بسوب سج هنياتش قرآن ومشتو إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب يهدى تاك دنيا قلرقه لا قلرقه سجلي قلرقه وين سجلي لا كان حاضر معا فتح شيء وكيف برجش حال واتش وين برجش جو متك ازيه قدعه دبل داقر دلي وين برجش قدو قادر داقر دلي وين برجر ازمار دواتش دياره تشو يهدال سجلي لا تنجح تيقي موضوع حمنجح دي بيسي باش لا ورقه دي داخ ورقه بيس واتش ورقه بيس يحيى ورقه دي واتش ورقه بيس تيالش دي دارقه دي دبياش بيس يرقه تنتهي تمضوا حماشكا إليش ديال تأخور الله تأخور بيقول مجيشوانا إليش بوش حاقل داشت يخدال إلا تقواتش بيخ مچوب إليش بوش حاقل داشت ديال تأخور بيقول يتسنقايو تغنى أمو ترايخان مارخي خبين إتا يولجلو وداخش دينوشكا أترغى نابرات تدل عبادة درقه صودو ورقه تنسبيتيتش
اشت دولش دول يدي تامشين دولهن ثاني يرديال علامة تشي علامة وين قد يحتاج الله ده قامل قح عبادتك سودا وخجس شمت بودجة زمارخي بزل دي حق دوينته وين ما قابل قح ما طور زامن قح موت تسوي يوهنا ورول احتو باتش خلق استابي حلقا زامن قال نخذ وي دقدو عزدقز وي داشكح بولش بول نخ كندن سنيرش خنيات سارقح يا مشينش خنيات سارقح شيل مارك تار قابر باخر مش تخنم تار نبغى باخر سسكي لاخر دخل تبيش مشكي قاشكي يلا تشكي واسرجي مانجلجي باخش اشت خلق قابش خلق تار مارها جوين باقع تار حدوثش خزات بق تاق سمو تخمن قحا دنيا نشوف تخن وي احتو بلي داتو بلي كان سنر سجا ان توبيا سمبينش دا تسوي هلا وردل احتو بلين داجي خيل اخر زمان قح ومشي شو صدقتي شو تمبرتوره جيرين خلوجري باستن خلوجري اي خلوجري اللي وي تسخ شو از حد از احتو حبي نعمه دويك تخن نو اس خلو دغده ويخبط صو تاخ وي تحمل قح تحق اورا الي يصدق دغده تخنم از نعمه حدي احتو مبي الدنيا يوهل النوم قام قيمه الدنيا يوهل خنو يجي وين يصدق سنس يجي وين سجيتشي مش خد وين كندن سنير سجر كندن سنير وين خد دولش از ايه تحم خد دولش خد الدوي ده اجر دايخش دينها قابج دو مارخ بايمر اصحابش دايخش دينا قابج دو مارخ قيمة دم محشرين يوخلا دحل اتدش برجوخ اشتخيتلش برجوخ سجر برغتو خد دولش ايه ازولش قابر تساليوخ دنيا شو اجر خلادو دينوش ليل قير جقير تاق بايمر شيقنا على جاه يعني دق دياسين خلق بايمرا تدنى الشمس يوم القيامة من الخلق حتى تكون كمقدار ميل عن بايمر عليه الصلاة والسلام قال قيمة دين شوها أدم محشري داقل دش محشري يا هرا يلح ديزة تحق قدباتش تحق قوباتش مصبا لام داشار بيا أزمل بالفور دابق بيا دالا نيس ستيتي غشن أولين أقواتش نولها وقت جولجة ازل دانيستي عدالة ولح تشار ديا اوته خد جلجز محشري تاق محشري دايول يلتشي تنداهو حاضرك شوزك ات ازل شرع لات دولج دز قيمتي شوزك ات ازل شرع بدي ساعة تيسيش ليت دز ازل خلو خد دولج دز دل عاس خنشناها حتى شرك ات سنة لامز دل بارم مارباتش سيخوة دولج ازمار خلو ياتش سيخوة دولج دز ديالوغ تيشي بوصل بناها مارخي بوكتابا ناها دال دياش ديكن خم بياش ناها اندلاش دال صارع ويدول دال هذا اللي خد ويت صارع طاق دالت محشري ادم حقول دتشي اسفخري التشي حساب دادول دلح خاتم اتبلح دال ميزان ترز دولح سرتيات اهباخ لح خد الخياز درك ادم محشري باستي والبطسن حتى الديوخ لا تار شي ولش كشش كده شي دي لات آهي قش لرجي لات آدو قش هار ورحور وطب حور يتش دا بطسمو قطبا الزل قط لاتش ادم لات الديش برزن ترزن خبيش سدينا دا لقلا برزقنا حمتو خدات تا خاطر شو خاطر يوغل بيمرك يا رسول الله قال نخ ما نخ مش خبيش برزن ياوش تيجي بيمرز اندر يوغل عليه الصلاة والسلام شاج قاور ملو معمر ملو دقدوش خبات جان لدينا شي نخي راتر قاصق معصق اسحاق الخدات ادمك طين خلوه يعقل شو شو داهو دا ملدر دتسدو اشتمو ادم بالي شو دولش دينها تبالغ تخلونه تيوه لغا ادم كالخر دواقج يما خلشتا قاچن بيتي يرقام از بالي اسخلو خجل جات يما بوكتابا شغا داق هم داق ديك دوين دال ويبصوا بيتسري ازديك خد داتسري ويبصوا بنخ ديتسري ازديك خد قباشوز كرسنا قابي تان خد دولش داتش انا بصوا باتش نعمة بصوا ورن نعمة دالدان داتسا تاق ويا تجي إلي حضر فتالج ازدال درمار ادواتش تدال اوت درمار ادواتش خد يولجو خيز تجي شبيمر وحاجة بلد داقاشي قبل على دابق اشتت محشري ادم حيري بلج حاقلا بيخا اس مش تخد يالج القرآن وتصفيخ يالج
beriştir mas qabanış bakışna yermuk eylu güh uranı. Izalı çedin çoğu xaloyoluş. Tak işte izbalin çoğu adım xudoluş çak feypar yalıçı vesxın ol dağlı. Ozır da deyağa hesabı dağta, jurgat dağta bedoluş dağıtsır. Jurgat dağçı dağta da dağdaları atı, ozır atı da deyağa hiti duyuyor nağa. Izalı xalon çoğu adım. Sıda o işte izbalı xalotı kaça, sıdi nağa xalon çoğu xudyatıcı, yolcu tabacı bilgili hak peymaru. Da ve hak derfet ısxalı xudyalış xalor ve şek dalış olur dağıt ve tez diyişdi. Allah peymar bakkalar mu bağdızı, ısqıymet di xudyalış xalor, mahşeri xudyalış xalor, ısxalı xudyalış xalor. Bağdı, sıxalona kalhırda dolda ham fit yani lahma diziyi, izmini ve ili yişdi ham. Sıxalona kalhırda xudyalış dolda ham dıqı, peymaru hadisi da belli dağıtan. Vahtuat yani ölçünü, Kuan kıymetten çoğu, izin misal adım balin çoğu dolçan, dalşi insani ilit dolucu, yani çıkılan çoğu hügyatı, vahtuat, malayış, niskoyeş hanıval imamı. Niskoyeş hanıval imamı, izil bekki vah şeriatı. İzili lehim bütsün. Dacı çulu soğu, niskoyeş oluç imamınsı, imamı yahir beş rüyatıcı olsak, sen Lamaz'ı marka şeriatı qabildet, sen sahzegit dal qabildet. Üstük adir vakit. İzili bakı, izili bakı lerhim bu, nis hüküm dejulatı olç, imamı bir. Konu olç handensa, dal harimde çamına olur olucu, zayık o bir handensa, o busul bin şul ol hayın zamsık. İzili Kur'an kıymetten şu çıkılançı, hügvatı, dal şi insani ididir tabına olur. Daim nerede tane vuzulan, nerede çambalış huksak eyrana devangi aziz, pastayan nerede hulukdaj, nuhu kayıtsan bey, lamız bey, tesbihye daim nerede vuzulan huksak yuftiqi. İşte nerede tane ilmigi düzden olsa qalavar. Ve raculani tahabba fillahi, değal dibahan dolucu, vaşıqi teşeyyül beziz nokostul tasabılış bu, şısa Dünya ham dolmuş, çiste değer dibahan dolmuş. İli necdegi beyzatmış, ili cemaati vaşbetli, ili Taravih beyzatmış, ili değer hevşmeti vaşbetmen beyzatmış, ili şer'in ilim andaşmeti beyzatmış. İşte beyza, izdi bahan dolmuş, gırgırlı değerli bahan dolmuş, xandolmuş bu işi sadı, işte o işi sadı bekki xalır bahan dolmuş, çanıqı muhtiha, çanıqı çıdıvar kostliya, iş iğir doldu, çanıqı gırgırlı xuadek gelmiş olsak, iz yeğen sege çün xuddul azim iş daqdı. İşte o çaqta betihrir şiat kilgü dalış sağ erdiga çıxaytış qeylaq saatinlik deldi. İşte abi çıqan qıymadacı çınkal xudgaj. İşte nahayiqi vatı şişi çuvarış şivalar şi qıymeti begdiha barga xidansak. İşte abi vesxın hojdalı çıqan qıymaddan çoğu şi inkal nise gölücü. Çıda vesxın hoj Allahu değerli gırdek ve Allah'a çıda çoğunuzda segvat Allah'a gırdek ve çıtaba çantaba muqadea ve qan qıymaddan çoğu çışı inkal nisler hani alçı doğru hadir kızı peymer ashabış çantı hambol salfış çantı hambol xılfış diknaq bir tavır ölçümü bölgeli yakatsı kapakalene hamboluz bolnaqı çıqar doğru qıymaddan çoğu mahşerin xılonaq şaj qalğır bomboluz dolu hamı qoqdan lahtız dolu dalxıç dinah marka biri sidinah qamır yoqyan hugul ottiri isxiytiş barjali Tağım daldık derdeyini, ve kad hamd atış, ve vas deyiş olur datsedi, ve dah deyiş olur datsedi, ve kıymetten çoğu xaldali, ve badam deyiş vaşt ve ambata, yer xaşşaşt ençöld, herkes akkadır, xacıttar lor bu qoqçan, latsa doldu. Hatta Allah ve kad hamd atış, ve değerli yani, ve inde soğud diyeri, dal o soğud tsani değerli çara doldu. Dal kuan kıymetten çoğu çakkısa diyeri çuvaqır, ve derdi yosma çoğu vaşak oldu. Ve sonra dal ve Müslümne halta doldu, ve nek halta doldu, ve inte lahtış bol, nek tuğa doldu, ve vaş tuğa doldu.